پانچ کدل بنائے کے مگر پانچو کدلوں میں اخ کدل مین کدل اس یت پہ لکس دہ ساس دہس تران مگر پتہ گو بدقسمتی سری نگر سہلاب آو ات نیوک اس ٹھوٹ اخ پتہ کورمو یہ بند گورمنٹ ون رسک اپ ترن یہ کورک پتہ بند پتہ دت ڈرم کدل اس ڈرم کدل بنوک سہ بنوک کی دہن من تک کڑ خبر 33 لچھ کن کتا تان گو ٹھیک تک سہ بنوک کتنا دہن من دہن کن 15 دہن تر تک تم پتہ آس اوتر سہ معمولی آب پکہ تر نظر تھی ونکس کتن لوگک سہ ڈرم کدل آبن سہ وات نوک ہوتت وچ ونان یت کر تو اس مرمت مسا آئے اوتر اس نفر جماعت اخ دوک اگر سا مرمت کرو وون ٹھیک دار دوک 7-8 لچھ روپیہ سا درات اوتر ٹھیک کنسے ہسا مون رٹن پتہ آو بیاں نفرا تم وون اگر اس کروڑ دن اس رٹو کروڑس پہ ٹھیک کھین یہ ہسا ختم سوری کدل اس ہوں رٹت کھین تھی ون سا ہمن اس دیو سا ات کھین ہتچ بنائی گلنار پارکن کدل اس دیو سا تت پہ تھی بنائی مگر یور کھان اس نش نش ڈی صب نش کھان کور سن یت کن کھان سنان تھی وچو دکاندار حالات کیا ونکس یتھ محل لک لیڈیز سانہ سن سکول بچہ ہمن کس اروی ناو اکیس ناو یتھ کتہ مشکلات گھنان اس ناوی کھسن وسن اس کتہ مشکل گھنان یت ناوی یہ زبردست رسک لکٹ بچہ کھسان لیڈیز کھسان وچ پیوان زو زو تر تر کلو میٹر ہمو کدلو کن نچن یور اس نش کھان لیڈیز بچہ سکول چھ بچہ مانا گھن کھین اس ترو ناوی کھین اس ہم کدل پیوان گھن اس یم کدل پیوان گھن معمولی ونکس اپور پیوان سبزی اس گھن سبزی اس پہ پنژہ روپیے آٹو ولس دنیا ہمن وان گورمنٹس گزارش کر مہربانی اس کر تو یت کدلس کی یہ بنائی تو پرمنٹ پہ اس یت مت کر تو کھانا مرمت کھین یہ بنائی تو پرمنٹ پہ ات کن لوکن خطر سہولت گھر دس اولڈ پل آف بارہمولہ از ویری امپارٹنٹ فار دی اکنامک ڈیولپمنٹ آف دی town. We are not having any source to move from one place to another place without this bridge. Therefore, we request the government to establish this pool as soon as possible.